الدرب، هذا الحي الذي كان يجمع أكبر جالية يهودية في الجزائر حتى الستينات، هو اليوم أحد أكثر أحياء وهران الصعبة فقراً وتهميشاً. Il y a un projet de destruction de Derb, l'éradication de Derb et de plein d'autres zones pour récupérer du foncier en centre-ville. Maintenant, on s'est dit voilà, on détruit le quartier. Ça, c'est un patrimoine non approprié, c'est une histoire de juifs ou là. Bon, pour nous, la loi est claire. La loi 9804 stipule qu'il est considéré comme bien de la nation tout vestige de civilisation de l'Antiquité à nos jours. C'est clair. Donc conserver le quartier, c'est conserver une page de l'histoire d'Oran. Un quartier qui met derb les gouttes les gammes harris, chabi yish fih. Parce qu'il y a quelque chose, il y a le ressenti, il y a la vie. Quand on dévitalise une dent, par exemple, elle est là, on s'en sert, mais il n'y a plus de trucs dedans. C'est pareil pour un quartier ou là pour un monument. Ou là. Il y a 12 hectares, le derb fait 12 hectares. Il est adjacent à Place d'Armes et pourrait être une zone de contact. C'est-à-dire que, là on part du postulat que Oran subit maintenant, il y a eu un article il y a 2-3 jours, un plan de modernisation, 14 milliards d'euros pour moderniser la ville. Mais ça ne touche pas de. Ça touche pas de. Et une ville qui bénéficie d'un financement aussi important doit reconsidérer son centre-ville. الناس اللي راهي عايشه هنايا باينه بلي راهي في الدونجي. هذه كما يقول لك من البديهيات، صدير حنا نقولوها من البدايه، نقولوا فوالا الناس يليق تعاود تسكن. ما كاش تاع لا قرا نترمم لا، الناس يليق تسكن راهي في الدونجي. بصح من بعد هاد لي باتيمون مين يقعدوا فيد الا رازاوهم غادي يديروا موبيلار هنايا نبيل، راك فاهمني؟ غادي يديروا زداج ويقابلوا سونتا كروز. ما على بالهم تبع هو يكره لك حياتك باش هو على باله يسحقك. نهار اللي يجي عندك باش تخلص دراهم يسحقك. نهار اللي انت باش تبرسي دراهم للدوله يجي عندك خويا راك هنا هو باش تخلص، بس باش يسحق باش يخمم عليك انت راك في الريسك، ما على بالوش بيك تموت لا تموت. يجد هؤلاء الشباب أنفسهم مضطرين للاستماع لهموم المتساكنين. هم وحدهم من يتحمس لدخول الحي. الدولة من ناحيتها شبه غائبة. هادو كيسمعوا واحد مات، كيسمعوا واحد مات، هذا باش يجيو يدونا منا. هذه حالة أنا فيها، هذه ماشي حالة. والله ما يركبوا علينا، ما يحاولوش يمدوا غير صحاب الدراهم، هذا يمد لهذا. نباتوا والله نباتوا قاعدين، والله. اللي داير معاودين يمدوا لهم، وحنا اللي أمرنا لا دينا، أيا مخلينا هنا عجبتهم حالتنا. والله. هي فعلا فيها سياسه، كاين الناس اللي تقول يعني، وهذه لا فيت ان افون، الهروب الى الامام. هذه من ما الحاجه مستعصيه تجيني صعيبه نقول كي ندير مثلا يقولوا باللي درب اليهود يسموها ذاك الحي جو في لو غازي نمحيه. علاش تمحيه؟ دابور فيه مازال عائلات قاتنه، اونسويت انا هذاك الحي ماشي نقول جيب اليهود يعاودوا يسكنوا من تما، خاصه اليهود كان عندهم موقف مضاد استعماري لينا، ماشي هذا بصح عندي الحي هذا كان قادر نحافظ عليه ونسكن به الجزائريين اللي فعلا عندهم مشاكل تاع سكن. Sur le projet d'éradication du quartier, سمعوا باللي il y a des étudiants qui travaillent sur le quartier. Ils ont, on va dire, retardé la décision parce que c'était prévu.
d'ici un mois يهرسوا كاع ويخرجوا la population. Donc مين سمعوا بلي un projet fait des étudiants qui travaillent حبسوا شويه donc ils ont retardé on va dire la décision تاعهم pour voir parce qu'il y a on va dire le Wali d'Oran qui demande à voir le projet ou les résultats qu'est-ce que ça pourrait donner on va dire. Bien sûr on peut être optimiste. On est jeune. On a de l'énergie. On gueule. الشباب كلمة لها وقع قوي في بلد فتي يعج بالشباب. أشياء كثيرة في وهران تحمل بصمتهم وجرأتهم وطموحاتهم. حتى الراي، موسيقى وهران الشهيرة، تبدو وكأنها تتحدث بلسانهم. من الصعب أن تجد شاباً وهرانياً لا يعشق موسيقى الراي، ولا يعشق خالد ومامي وحسني الذي اغتيل في سنة 94 من القرن الماضي. الموت بلا رديفه هلو في الوادي ماما يا ماما نجاح الراي هو يدل على خيبه هذا كما قلت انت قلت ليليت النخبه بصح ماشي غير النخبه المثقفه يعني ليليت انتليكتويل ولا لي انتليكتويل حتى النخبه الحاكمه سي ليشيك دون فاسون دو فوار. يعني الراي هنا مثلا غير نقول لك انا في السبعينات حتى الثمانينات كان ممنوع اغنيه الراي تجوز في التلفزيون ولا في الراديو لانها كانت تعتبر اغنيه هابطه، اغنيه ساقطه، اغنيه كذا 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 كذا. كاسيت فعلا كانت تعطي خطاب غير الخطاب الرسمي اللي كان في كثير من الاحيان خطاب تجاوزته الامور. كانوا يقولوا الحقيقه والحقيقه ما يجملوهاش. يافي با دو ماكياج. On ne falsifiait pas la réalité, on la disait crue. Le rail, c'est comme un bébé non désiré. Et donc, il est là et on ne sait pas comment qu'il fait une معاه. Mais ce bébé, maintenant, il a grandi, il a pris des ailes, il est à l'international. Donc, c'est un élément de succès, c'est un objet de succès. Et donc, les Oranais doivent être fiers, justement, de ce succès. Et j'étais dans plusieurs villes dans le monde, ils connaissent Oran par deux choses. Par Albert Camus, puisqu'il a consacré beaucoup d'écrits, et par Khaled. Et il faut en tenir compte de ça. Khaled est le chanteur arabe le plus connu au monde. C'est-à-dire que nous, tout ce qu'il y a à Oran, c'est à nous, c'est notre patrimoine. C'est-à-dire on ne peut pas partager des voitures, on ne peut pas partager des maisons, mais on peut partager une mémoire. C'est-à-dire قال لي زوراني أنا وهراني ود بلاد. علاه نعرف الدرب، نعرف سيدي الواري، نعرف الحمري، نعرف وهراني.
on peut construire des immeubles, on peut tout construire avec de l'argent. Mais il faut construire l'âme, consolider l'âme oranaise. Il faut consolider la culture oranaise. Il faut consolider le patrimoine oranais. Et ça ne peut pas se faire dans des bureaux d'études. ربي نعمنا بهذه النعمه تاع تعدد الثقافات. علاش نمشي نعطيها نمط واحد؟ أنا ماشي من مدينة وهران، يعني العائلة تاعي ماشي من مدينة وهران وماشي مولودة بمدينة وهران، ولكن من جيت لوهران كانت عندي 4 سنوات، فبالتالي أنا بالنسبة لي وهران هي شبابي، هي نجاحي، هي مستقبلي. Tant que je bouge, moi, ça va, je suis bien ici. Hein, mais après, on ne peut pas savoir comment on tourne, mais enfin. Après, place aux jeunes. Hein. ونعمر الله يرحمه يرحم باه مع عمو. وخدمت هذه قصة شباب الزايرين ما يعمل يا الاخوان، خلى شيعات وظاهرين من بكري شاو زمان. والسلام عليكم.